أرست زينة قدمي حيدة معالتات بأنفت معراب تجري تجمير استبهار وجه حزب عدن قداي كاب مقبار وصاي مسرتها فتح كم زيخل يزرب له أبو وردا يوروب بزقات أماناي دركي حدقة ساعن ستماين زبلع قلبن يودك سبن إنساتن أب خبير حدقة نكود مخنياتي خونا له طبعا أب العلقتي أب سعود عرب أب إثيوبيا أنت تحيزوا له فرد موت توسختي خلو سدتين يثاتون تأثيرهم كمزت حوسهم صاباتهم ملاختهم أزي كاب مقالة زركب استوديونا زم حلالف زلو علتاو زينان أيو سلام تعنها باللي كبرات تقاتلتن أدمستن تبي السلفزيون فلما ملقتي أقلقلوت فنو تقراي نباهم كنبل زلنالو محبر قطوام بوليتيكاو مدرخ فولي بهراو سانه زحتت انخوني خيدلو نزي فولي بهراو سانه زحتت مدرخ زمطن بهراو سممع مالتون ناشونال كونسنس جن اير راين زلو بوحدو اتوم سلسته ገዘፍተ ሓይልታት ሓደ ብሄር ማለትውን ህዝባዊ ስልጣን ክሕዙ ዝነሓንሑ ፖለቲካዊ ውድባት ማእገር ዘለዎ ማሕበረሰብ ፈጥሩ ዝቃለሱ ሲቪልን ሲቪክን ማሕበራት ከምኡውን በሓደ ይኹን በኻልእ መንገዲ ዕጥቂ ሒዞም ድልየቶም ወይ ድልየት መራሕቶም ተፈጽሙ ንዓያይዶም ዝብሉ ዘለው ሓይልታት ኣብ ባህር ዝመድረኽ ዘለዎ ናይ አጠማድ ምታፈላላይ ጥማም ተፈላላይ ጥራሕ ዘይኮነ ናይ ወፍሪ ተቃርኖ ንህዝብ ትግራይ ተወሳኺ ዋጋ ናብ ዘኽፍል ጫፍን ተወስዶ ይረአሎ ኣብ ባህሪ እቲ ዘለናዮ መድረኽ ዘሎ ናይ ረዳዳ ኣጋግን ከም እግርን ከበሮን ተበናጨረ ወፍርን እቲ ብሰንኪ ብልሽውናን ስንፍናን መራሕቲ ብሓደ ገጽ ብሰርቶም ዝተንበርከኸ ህዝብ ትግራይ ንምፍጣር ተሊሞም ዝንቀሳቐሱ ጸላእቲ ብኻልእ ገጽ ዝተፈጠረ ጽንታ ምዕልቦ ከይረክብ ካብ ምግባር ብተወሳኺ ዘቤታዊ ሓደሽቲ ናይ ተጻብኦ ብኹርታት ተፈጢሮም እቲ ንብሔራዊ ህላውኡ ንታሪኹ ንመሰሉን መንነታዊ ሕላገቱን ሰፍ ዘይብል ዋጋ ዝኸፈለ ህዝብ ትግራይ ببأس مرحتون نحن حليقاتون فحفح إلو كبتن أبز جبر فولي مدرخ نركب أزد رازي كونس علم أبتنفس خلنا يكونات عودة آتيا كمن تأتي تقول له أبزلاتلو حيالات هاجرات نزلنا له زبا تغوز إيران وج كبر دوبن كرحقة أبز جوايالو بزن بتن زخبابنا عدتاتن زحازهم حيلتاتن نكونات أب مول مدلاو أبزلوالو تجرايجن كوبايا ماينا أفا أخت إخلن خرساسي إنا أبت سايلو زر زلوني حرام زكالسي نتي كابداس حزون زيت على حزبي قال جوهنا ولد مخادو أي طرفن إذا فولي بحر زلوا فولي وفرزت قلب فولي ناي تاريخ حقات أمن بقر أنتنا أساس لست يوم قدم كبل استجلسوا عند تابهير بوحدو أب كبدة عنقة تسقم كونه كم زيلو وعلى حدر تيلو كفترو أبز خيل تناسح خازي ملس حماق محبر سوا وكونتات بهراوس من معن تمساسالي الرداد أن كلو تثبيت فتاون سقعت سلعة يوزنا برا بزي معدال اتي أب الجدز توتفه الله وبهيرن حزب كتف دبن مزبط زلو سقعت كويناتن دمبرز كبلهم زي كعلة نتخونتات بخميز بلا عيني تمتو خمس زلو نمرد عريزة سقم أبزم سلسة عند تابهير زمدب قليل قصر زي بحال هيك حزبون أبيك أتقالي نايتز أو منفسن معنا ودبر بيت تسأميدو نبزك أتزلو دبر ندابو حسر لامبان انت نسنس مرأي بفلاي تخلا زلاتوي وتسفى سلام كرئي ذهن حزبي سبار اللي بخوينو له أبزا ساعات زيا كما جيرنا نهزب تقراي زمسل بايتون تكل زبل حتى يلن أبزا ساعات زيا كما جيرنا كلهم حيلتات ناب تقراي نمصوم زبل أجندا يلن أبزا ساعات زيا كما جيرنا منقستاو قلت انفتيرنا دمسنا تسمعي بترنا توقعين قبرو زبل قلب يلن زلع على بوليتيكا تجراي حزي حوكان موقعن ندبل عيخا نمسقعن زقبر هرمرم كوينلو نايدك بيت زي مسمع معن زبيتو من نقعن حيلتات سفيح برز قلقتن دقاو حيلتات النخفه تخيدو عام تجراي قوانا كما قلوب زقبر حما امريت مهلاو مستعذبكا زعبا خايو حيلي كابزها نسكايو عدن استخل كايو سرعات النقيلو بغرصن تحستون مساسنكا اي نخونان اي تنكفنان ابزبل استدقدق دنقرنا تشخيلكا بسمين دوبن بسماين مدرن ابي جزا حزبخا حوك زند مسقبركا ززنقحن ززبلحنات إركان مأخل حسابن فلتأتن كخون زقبو أزنبرا ودابة أتازل على تنتانقو تروحم الدقيقام طرح زخوانة سب كمل أمس جبركا بدم دك هزب زمت أنس أراونا سلام نفاس سبار وانبرك تكافل أبيك أدمئ تزأمنك هزب زيت أمن كوين كام استرقبكا بايت عدل تخيلكا كم تزبهل أبي بركو أب كروع منفذ تأمام هزبي كقص الكاب مسرح على شامس أجعن أبي أفافيت دقة التخان بدل تخان مستجنخا بس مخني دما من إسي زي بالله تجراينا ولدكا زتمزابل مملاس مويترف لا لو جزءات محاسب
ስሞ ይትረፍ حزون كالت أنت كفتر أبز خيل عودة طفقات النخلتك أبز خونة ساعتين كسبت دنقص إلك ناب نفس خامم لاسدو أي كألنيو أتم سبات خونة مبالدو أي كألنيو بتزمت أنا لو من جدي كن كيدين خيلن دو يبهالنيو ملس دو يجبرنيو فولي النت تمدرخ ترديخا فولي مسرح نمت تتاودو أي جويينيو نزق ينبقر إذا فولي بحر زلهو فولي وفرزت قلب فولي ناي تاريخ قات أمين أنت نعسه سلستيوم أكلات تابير مالتون بوليتيكا وحيلتات سيفيلا ودابتاتن استعاد أو حيلتاتن ككابز خدو ورحقاتن حمقاتن تمليسهم بهراو سممع مالتون ناشنال كونسنس كفترو أفلالياتهم لعل هزباو هلاو سلازي يخون نيحدار كقمطو حزون كم تمال أبي معرايا حقافي أساتافن زسرحن بايتو خركون محزن ቅድሚ ሒደት መዓልታት ብኣንፈት ምዕራብ ትግራይ ተጀሚሩ ዝተባሃለ ውግእ ህዝብን ዓድን ግዳይ ካብ ምግባር ወፃይ መሰረታዊ ፍታሕ ከምፅእ ከም ዘይኽእል ይዝረብ ኣሎ ንህዝቢ ትግራይ ሓኒቆም ዝሓዙ ዓበይቲ ብሄራዊ ሕቶታት ይኹን ከም ሃገር ኣለነ ትብሎ ሕቶን ጠለብን ብሰላም ብልዝብን ድርድርን እምበር ብጎነፅን ውግእን ክፍትሖ ይኽእሉን ዝብሉ ወሃብቲ ርእይቶ ኣብ ዝተበራኸቱሉ መድረኽ ሕዚ እውን ንዜና ዓወት ዝተሰፍሰፉ ወገናት ምርኣይ ዘሰክፍ እዩ ዝብሉ يبراخوتلو نجار بسلام نفتح حتى بدردر نمملاس من انتاي سريحو زبل أقداس نتزتا قدما وق زنقر حسير تحستو تخطاتي لان ملس كاب دحروق قدما وق تزاتي قدما وق تزاتيكم مسارتها وحتوتات عدن حزبن كتمل صفتلو أب منقوح واحد المنقص فيدرالن سلست عامتات زقص على بريتوريا زي كايدو وطري حزي عبد أفزو صحي مسل زوم حيلتات اتحدن اتخالق هلاونا عب مقابر جنوسايد سرعات بلصقنا يرغاغص انتبل اتخالق نتحدد دما بزي كونات زي نبر شفتا غوجلنا مبهال تسغاغيرم الله بوغنوم زلو صحي زوقعو نفاس زلفعو مدلاو كينات طلع نميديا وغن رؤي دبلوماسياوي متنققتان زوم كلتا قند حيلتاتن كنفتاتومن نطاب صغا بريتوريا دفيوم ناب دفع وغ يمرحو كم زلو أخل ملكتاتيهم صقا بريتوريا زقدده نسخابا يبهالو اتي زغزف ميتاوي مجمار حدوق ابتي بميديان بخالوت مدرخاتن زغبر سفيح رسني بروباغاندان بوليتيكاني يزمركوس نزيونيو كينات كتروفو زدليو اكلات اب قدمه مسحب قاتا نزلو منقصاص بفلي طمته زريو بصنتتاو كينات دميو زي حاوي زبان حزبي بخبيد بتروق سنبيرو زتغوساقلو قطوا عدي بحالحالتا بلوم نجيدو حموكش تزغون حيلي نزته قدمو وق اخل غزين صعرن بزيهاو اكلات داغم كدسق مفقاد عدي كاملو صنتت مراحت دما كاب ناي تاريخ تحتاتنت كملطو اي حغزوم لعل كله ازي كينات زي انت تجميرو نايتوم كزاتيو ان محصنوم زلنا كينات تراي زي مخانو ناي بزحات الى اتاونت كينات كون خمس خل كاب سوماليا كساب سوريا كاب سودان كساب ايران بركت زولو ابنتات الله حزي حد حتخنا حتكم صقمكم بسلامه منقد مفتاح كندي رحقاتكم كيدكم كندي دخامكم مفسيسكم كندي زاكلكم لفيكم من انت مملاس غزات مريت يكون من انت مملاس حزباو كبرت ببز ملكتكم سي انت يكون غيركم لبوات بي اس تيفن ملا حزبن كاب دحر كينات قدم كينات تزاتيو زبل تي بي اس تي في ورقاوي ابو وردا يوروب بزغاطما ناي درقي حدغا سان ستماين زبلع قلبن هيودق سبن انساتن اب خبيد حدغا نكودق مخنيات يخونلو تباحلو عزيز بلد متحابريت قدمه متنققتا اتا وردا حداس حغوس مستكالنا اب زنبرا ناي سلك صاني حتن تخون كرامات لوم زبن زناب زمكح زي مخانو سعيبو نزمص حدغاتاتن نمعغاتن زتوادده وافريكا مزدلب غليصا ابتا وردا كرامات لوم زبن زلو ملكعن بحزي زرأ زلو حدغان زمره اندبت حداس ناباهم كنبل باش شمي حداس يبحال وردا عراق متحارس ما تنقطع كرامات لومي طعم يسدخون كرامات نينا صاحبي زناب زبحال زي جمرلو معناتيو الزناب ابزي حامله وشتافينا ابلت اسان راعه نخم تطايا تحت خنسيتا خفا عينت نيش لان خصاي جمارو نيو
صاحب زرعت زبحال زرعت يلن أبناي أزمرا زرعت 15 هكتار تزرعين ير نسون منهم مقصد زي خير مالك ساعة الزنا زي رخبة أما الجمريا ونعفتي نا أزمرا زنا عين ورن نزرع قطيلة ونايت الديا زنا يلن السنة زرعة 15 هكتار منهم ترقم زي يلن قصال زرعتهم زي تزرعوا اللي إني شعز هذه حاملة إثران شعات اللي إحنا نينا لهم معلتي شعز هذه الزناب يلن كبهالي فعل زرعت يلن منهم خصاي ذلو خرامات يلن أسدائي خصاي استدرسوا ذلو ردائي وخلي يفتوا كلن طايح شمون تطايا له أنا من شمون تطايا يعني كلن بدرق تدقعت آيات إني وأنا بقدم سعبون كتحزك زاد لا يتخينوا مالت كلن تدرقت خيننس كافتن تدرقت خعا جديدا تاهيلن تتحزان بر كل زناب زبحال يلن كل درق أيو كاو فلي لخعا في ساعة 6 ماي تاشمو صغن بصحيون زلوات آياتهم كنقلط نخيل مالتي هذه قداميتي أرع عليتو رعتله سالسيت عليتنا رابعيتي حارب السبعة حامشيتي اندال قيدا شادشيتي عقر لهما شاوعي انداموسا شامنوي تدوهان وبقدم ساعة بتدرقي خساعة هذه أفتي 6 ماي بزح شقر بلقحن زلو أنا بروحق بايتاتو بعيدان ماي 6 ننسا يخون نسب عاز أغن زلو كله بأغن خينو تنقلت زبالا قلنا برحق زبال بايتان ماي خساعي زقو عزا سلي بالناس حزن ينبر كم ورداغن كلنا بأغن زلو آياتاتين أنا نحزن مالتي يلن ونفلطوني أنا إنسسات ماي 6 يلن كالله يلن أو ناي حرة سبوالات بلس هذي ننسى يكون سب نتقاملو قال بلس بعد نهنا ورد عيرو ستيقاني زبلس دريق يبقى تطعو دريقو زبلا عن سبوني يقولو ننسسات زيج أليو كذلت بيا ولا سبون تطعو نقيت بقى منهم كورس كان انسسا قلب خنا يخيلن سلازي انسسا يكون عبسب عب حاجة عيزلو تبلسني وعن ذا 3 وحي نتقم قبنة حرة سب يكون ننسسانغا خاملو حاجة جميركا زغلب أغلبي تبلس هذا فرنت خعات بلس وننا قردد كيسينا سبز والعقلات قال وسقي خنا نشتري كرامات تهليون قطلا مثلنا وساسقتي قال رخبا زنورا انسات هذه تبلس ونيلا قطلا مثلون مقادريو كله انسسايهون حبرتسب على حرقة تنطلق يركب كم وردا معناته هذه بتي درق زسل على انسات حمامي اللي على الله سن انساتون هذه سئلك بمحضراوي فيديو يفوتو زي تدقس قلقلنا على نفعشونا خانمبر انسان عموت بالدارقال ليخونا كافيني هذه بقصال خان وردا بقى حرتسا بزبلع مقبي مالتي بزتخ على مالت كل ذلك يخوينو زقددت كنتعمل والناس اللي زخونت مقبي زخون حاجة تدرك صبو عارف سوالف كم فرص كم سلكادي زخون حاجة إذا هذه بدرس تقع الجيزة زخون درقات قلي قع كان دي متى رخبة مشتري متى رد أرز والحساب لني بس عارف هون الناس بابيو كم فرص كم سلكادي وكم درق كم سلكادي زخانة الحشوات هالي نشتي بقى ولا كلن قات زي تترفع حر نشتي حاجة ترخي ونس مترفع أرز بالحساب له ولا ما يون ذكرت خوينس ما يهزس منن بقى هذه خرمت تباهيلو ما يزس أنا حرتسات كميل خمسة حرست عميز خبر مالتي ما يون تذكرت خوينو ببوت جلجيركا بالناب كبابي زقرب له قررت ترول صبوا إلى مصركو إذا حلفها ملقتي نزي خصاي زي مغربنا عم دسي بالمالتيو نسأجمنا هنجلس زي ميديا زي تفتلنا بطعم مسكينة بسخاء على شجر زي تفليتو هذا حاجة رجيزة أنت تخيلوا فتح لنا تصفي جبر أب العلي أتي أب سعود عرب أب إثيوبيا وين تتحيزوا له فرد موت توسخت خالو سدتين تاتون تأثيرهم كم تحاوس ومتجلسوا بزي مسار الدماء العلي خلتميت سدتين تات أب حرقة موت كم زركبوا علاو خوينو
ሓይልታት ጸጥታ ስዑድ ዓረብ እቶም ዝተኣሰሩ ኢትዮጵያውያን ዜጋታት ብዘይ ሕጋዊ መንገዲ ደቡብ ክሰግሩ ረኺቦም ክብል መግለጺ ሂብሎም ኣሎ። መንግስቲ እታ ሃገር ኣብ ዝሓለፉ 6 መዓልትታት ጥራይ 1418 ሰባት ኣብ ቀይዲ ከም ዘውዓለን ካብኣቶም እቶም 45 ሚእታዊ ኢትዮጵያውያን ምዃኖም ገሊጹ። በአጠቃላሊ 14154 ሰባት ብናይ መንበሪ ፍቃድ ክስን ምጥሓስ ዶባትን ኣብ ቀይዲ ከም ዘእተወ ሓይልታት ጸጥታ ስዑድ ዓረብ ገሊጹ። እዚ ከም ዚሉ እንከሎ ከባቢ 200 ዝኾኑ ኢትዮጵያውያን ኣብ ኣብያተ ማእሰርቲ ስዑድ ዓረብ ሞት ፍርዲ ተፈሪድዎም ፍርዶም ይጽበዩ ምህላዎም ዝፍለጥ እዩ። እዞም ኢትዮጵያውያን ብሰንኪ ወጥሪ መንግስቲ ፌደራልን ውድብ ሕወሓትን ዝተፈጠረ ጎነፅን ኩናትን ተሰዲዶም ኣደዳ ስቃይን ፍርዲ ሞትን ዝኾኑ ተጋሩ ከም ዝርከብዎም እናተገለጸ መጽኡ እዩ። ንፍርዲ ሞት ዝኹንን ሂማን ራይትስ ዎች ዘውፅኦ ጸብጻብ كم زسعب قرب يو. أب سعود عرب تأثيرهم زلوا بزحات تجارو زركبوا إثيوبيان فرودات موت حزون قدايتي فردو يخونهم هلاهم يقل زلهم موت زت فرد اللهم وجنات نخفتحون فردهم نخقل اللهم متكرنات بيس حاوشوا كانوا تأكلات انتقالات دمت المخان فتنات ساعات ولا تتجاورهم زاجر جناز يزبها الفتحي أي ترخبن زلهم زوم قدايت فتحي زي مركوهم شاء الله تبزحاتكم ون مغسلتات أبواتهم قدايت كوين الزلا أو كوينو تخونات حماء في السامد هاجر خبز خون وعلى حدر موالو عالم لحاوز الواز اللهم تكالاتي قلتهم بزعاتهم فردات موتن بار حزيد حلا سواء مسل زخونه هيمان رايتس ووتش حديث أبصاح حزوز يلهم تتحلا سواء مسل من قصة سعود عرب 20 حملة 20 كما وقعت را غريغوريان نحمشت إثيوبيا من سدتنيات مقتال وعلا وغيرهم تتكال بزيقبو مسرح بزولو أنفس تقاتل زوم سدتنيات قونهم مسع سفار استأثر يكم استهدف ليتهم سبب مزي سعود عرب كما جمر تاخل تشن 20 جمير بوحو العسر تشوعات إثيوبيا زيقاتات مسع سفار استأثر كسيم مسريتو كقتلو كم زقبرون عب قصالون بوحو 7 زيقاتات إثيوبيا وتمثل كسيناي مقتل حدقان صلالي وهم كم زركبن كابل سبب هيمان رايتس واتش نمردا تخايلهم سبب سلطان سعود عرب كسا 20 حملة بخل تشن 20 بوحو 216 سبات كم قتلوا نود سواء مسألة أوروبا بسعود عرب توكيسو صبصبت تكال سبب سلطان سعود عرب حدا جزء بزيت أبقى ويترجمينهم سدتني ثلاثة بمجابة أن قربة ببدلهم زي كنا بدليتو موتي فرد لهم كم زلوا مرد تاريخي بيبل إثيوبيا سدتني ثلاثة سبعة وزخون من قدي قتلوا اللوز ولا على تمرمر سعود عرب بهيمان رايتس ووتش جويشي عسرت ثلاثة بس أقام كنا تزركو سدتني ثلاثة بزي أجواب هيوتهم يسؤنوا مهلاهم أبريهم كاب ورحم يازيا زعمت جميل هيمان رايتس ووتش بزعوا قدينا يتم مسحشش بستأثر قبل استخلص إثيوبيا سدتنيات كسم كون قتلتهم كمون أبزي كيد فرد زقات أمم زلص أجمع كل نمسنا على درزن حوريت زلوا من جتات قال ما حتى تجيريلهم كلتا كوزم على درزن سبق قال بزعواتهم أبي كروا وان استفزهم قتلتات بقطع فلت زلوا يوم كل زجاج تكال سبب مزو سعود عربي تبي كروا وان استفزهم قتلت حشش بمسجار بزول كسم قانون اتهم من جتات حبيرهم ليبل هيمان رايتس ووتش حمشت يوم دكتوعاتيو أبتي جهسات مسارات كزيل صنح مقدعة كملت وكم زي كالو زجاج كوينو دحرتي أب خلتشان 20 كسب خلتشان 20 كلتن كما قعد صرا غريغوريان منغو فيدرال منغس إثيوبيا سبب سلطان تግራይን ዝነበረን ሕዝውን بخل መንገዲ ዝቕጽል ዘሎን ወጥሪ ኣምሊጦም ኣለሻን ጀራ ዝሰገር እዮም ኢሎም ነባር ወጥሪ ሕዚ እናገደደ ዝኸይ ዘሎ ምዃኑ ስዒቡ ኣብ ትኽልል ዳግማይ ግፍዒ ከይፍጸም ስጋኣት ፈጢሩ መንእሰይ ናብ ዝሕማቕ ኩነታት እዚ ከኣቱ ምኽንያት ይኸውን ኣሎ ብምባል ኣብ ስዑዲ ዘሎ ናይ ቅትለት ፍርዲ ባህሪኡን ምኽንያቱን ረዲዮም እቶም 5 ስደተኛታት ካብ ትግራይ ሃዲሞም ነቲ ሓደገኛ መስመር ስደት ምብራቃዊ ሽመጥ ኤደን ሰጊሮም ናብ የመን ዝኸዲኦም ዝበለ ሂማን ራይትስ ዎች ብዛዕባ እዚ ጉዳይ ቀጥታዊ ፍልጦ ዘለዎ ኣካል ከም ምንጭ ወሲድካ ቃለ ምሕተት ብምግባር ካልእ ሓበሬታ ዘለዎ ምንጭ ድማ ሓፈሻዊ ሓቅታት ናይቲ ጉዳይ ድሕሪ ምርግጋጽ ኣብ መደምደምታ መብፅሑ እዩ ገሊጹ ዘሎ ሓደ ካብቶም ምንጭታት ከም ዝሓበሮ ይብል ሂማን ራይትስ ዎች ሓደ ካብቶም ዝተቐተሉ ሰባት ኣብ የመን ልዕሊ ሓደ ዓመት ብዘይ ስራሕ ወይ ናይ ደገፍ ኣገልግሎት ዝጸንሐ ኮይኑ ኣብ የመን ዝነበረ እዩ ኣብ ወርሒ መጋቢት ወይ ሚያዝያ 2023 ሓደ የመናዊ ናብኡ ቀሪቡ ንዕኡ ነቶም ካልኦት 4 ሰባትን ስራሕ ከም ዝሃቦም ዘዘንቱ ዝዲ ትካል እቶም 5 ሰባት ካብ ኢትዮጵያ ድሕሪ ዘካይድዎ ከቢድ ጉዕዞም ኣብ ልዕሊ ስራሕ ኣልቦነት ድኽነት ኣብ ልዕሊ ኣካላውን ኣእምሮውን ስብራት ድማ ስደት ተወሲሕዎም በቲ ወዲ የመን ዝተውሃቦም ስራሕ እንታይ ምዃኑ ከይፈለጡ ነቲ ስራሕ ክቕበልዎ ከም ዘለዎም ኣሚኖም ከም ዝተሰማምዑን በዚ መንገዲ እዚ ሂወት ናብ ዝኽፍል ሓደጋ ከም ዝኣተውን እቲ ምንጭ ሓቢሮም እቲ የመናዊ ውልቀ ሰብ ትሕዝቶ ዘይፍለጥ ዕሹግ ሂቡ ንሓፂር ርሕቐት ተመልኪቱ ኣበይ ከም ዘምፅሕዎ ነጊሩ ሒዞም ክኸዱ ምስ ገበሮም ብድሕሪ እቲ ዝሃቦም ሰብኣይ
ስቃይ ከም ዝጠፍአን ግዳይ ፖላዊስ ዓረብ ከም ዝኾነን እዮም ዝዛረቡ ይብል ሂዩማን ራይትስ ዎች። እዞም ውልቀ ሰባት እዚኦም ዝተዋሃብዎ እንታይነቱ ዘይፈለጥዎ ኣቕሓ ሒዞም ዘጓሕን ትብሉ ሰብ መዚ ስዑድ ዓረብ ኣብ ወሰን ጽርግያ እናተጓዓዙ ከለዉ ኣብ ቀይዲ ከም ዘእተውዎም ፍልፍላት ነጊሮም ዝብል ሂዩማን ራይትስ ዎች ደው ሰጊሮም ናብ ስዑድ ዓረብ ከም ዝኣተው ስለ ዘይተረድኦም ወተሃደራት ስዑዲ ኣሲሮም ናብ ገመድ ንጉስ ሃገሮም ከም ዝወሰድዎም ይዘብርህ። እቲ ትካል ሰብኣ መሰል ኣብ ጸብጻቡ ከም ዘንጸባርቖ እንተኾይኑ እቶም ሰባት ንልዕሊ 3 ዓመታት ኣብ ሞዳጎኒ ካሚስ ሙሽት ኣብ ግዛኣት ኣሲር ስዑድ ዓረብ ተኣሲሮም ጸኒሖም እዮም። ብዘይተረድእዎ ቋንቋ ዓረብኛ ሰነዳት ክፍርሙ ተገዲዶም ካብ 3 ክሳብ 20 ደቂቕ ዝጸንሕ 3 ናይ ቤት ፍርዲ ኣኼባታት ጥራይ ኣካይዶም ከይዲ ማእሰርቶም ሕማቕ ከይዲ ፍርዶም ጨካን ኮይኑ እንትዝዘም ትዕዝብቲ ሂዩማን ራይትስ ዎች ረኺብዎ ኣሎ። ሂዩማን ራይትስ ዎች ኣብ ጸብጻቡ ብሰበስልጣን ስዑድ ዓረብ ኣቢሉ ነዞም እስራት ዝተዋሃበ ተርጓሚ ኣብ ክልተ ካብቲ መጋባእታት ጥራይ ከም ዝነበረን እቶም ስደተኛታት ሓሽሽ ብምስግጋር ንሞት ከም ዝተፈረዶም ጥራይ ነጊርዎም ከም ዝኸደን ዝገለጸት ትካል እዞም እስራት ሕጋዊ ውክልና ወይ ትርጉም ዘለዎ መከላኸሊ ንክህቡ ዕድል ኣይነበሮምን ክብል ኣቐሚጡ። እቲ ጸብጻብ ኣብቲ ቀዳማይ ኣኼባ ቤት ፍርዲ እቶም ሰባት ናይ ይግባኝ ደብዳቤ ጽሒፎም ኣብቲ መዳጎኒ ማእኸል ዝርከቡ ሓለውቲ ጸጥታ ስዑድ ዓረብ ከቕርቡ ከም ዝኽኣሉ ተሓቢርዎም ዋላ እንተነበረ እቶም ሰባት ዓረብኛ ከንብቡን ክጽሕፉን ስለ ዘይኽእሉ እንተወሓደ ሓደ ካብቶም ሓደ ስዑዳዊ እሱር ነቲ ናይ ይግባኝ ደብዳቤ ክጽሕፉ ሓቲቱ ምንባሩ ሂዩማን ራይትስ ዎች ሓቢሩ። እቲ ደብዳቤ ናብ ቤት ፍርዲ ድዩ ናብ ዳያኑ ዝቐረበ ሓሳብ ኣይነበሮን ይብል እቲ ምንጪ። እቲ ኣካል ጸጥታ ነቲ ወረቐት ተቐቢሉ ናብ ጉሓፍ ጥራይ ክድርበ ይኽእል ነይሩ ኮይኑ ግና እቶም 5 ሰባት ክርስቲያን ብምንባሮም ሓላፍቲ ቤት ማእሰርቲ ሃይማኖቶም ክኽተሉ ኣይፈቐደሎምን ክብል እቶም ምንጭታት ሓቢሮም ይብል ጸብጻብ። እቶም ክርስቲያን ብሓባር ክጽልዩ እንተደልዮም ፖሊስ መጺኡ ነዚ ደው የብል ነበረ ዝብል ሓሳብ ዘለዎ እቲ ምንጪ ሂዩማን ራይትስ ዎች ሓደ ካብቶም እስራት እውን ፖሊስ ሃይማኖታዊ ድፊትን ጽልዋን ይገብር ምንባሩ ኣረጋጊጹ። ቅድሚ እቲ ብ27 ሓምለ ዝተፈጸመ ቀትለት ብ23 ሰነ 2026 ሰበስልጣን ስዑድ ዓረብ ካልኦት 5 ኢትዮጵያውያን ሓሽሽ ኣሰጋጊሮም ብዝብር ረሺኖም ምንባሮም ዝገለጸ ኮይኑ ሓደ ካብዞም ጉዳያት ብሓደ የመናዊ መነቓቕሒ ተኽሊ ጫት ሒዙ ክኸይድ ተገዲዱ ነቲ ዕዮ እንትፍጽም ዝተታሕዘ ምዃኑ ትካል ገሊጹ። ኣብ ጫት ዝርከብ መነቓቕሒ ካቲናውን ኣብ ስዑድ ዓረብ ዝተኸልከለ ኮይኑ ግን ብሕጊ ዝፍቀድን ኣብ ገለ ክፋል ኢትዮጵያ ከምኡውን ኣብ የመን ብባህሊ ዝውሰድን እዩ ዝብል ጸብጻብ ሂዩማን ራይትስ ዎች እቲ ሰብኣይ ጫት ተሰኪምካ ናብ ስዑድ ዓረብን ኣብ ውሽጢ ስዑድ ዓረብን ምኻድ ዘይሕጋዊ ምዃኑ ከም ዘይፈልጥ እቶም ምንጭታት ሓቢሮም ለይብል። ብ12 ጉንቦት እዚ ዓመት ፓትርያርክ ኦርቶዶክሳዊት ተዋህዶ ቤተ ክርስቲያን ኢትዮጵያ ንሰበስልጣን ኢትዮጵያን ስዑድ ዓረብን ቅትለት ዜጋታት ኢትዮጵያ ደው ክብሉ ጻውዒት ኣቕሪቦም ምንባሮም ዝዝከር እዩ። ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢትዮጵያ ብ13 ሓምለ ብተመሳሳሊ ዓመት ኣብ ዘውፅኦ መግለፂ እውን ነዜጋታት ኢትዮጵያ ዝትንክፉ ጉዳያት ብዝምልከት ምስ ዝምልከቶም ኣካላት ንግስነት ስዑድ ዓረብ ብቐረባ ይራኸብ ከም ዘሎን ፍታሕ ከም ዝወርድን ገሊጹ ነይሩ። ሂዩማን ራይትስ ዎች ንሞት ዜጋታት ኣብ ሂዩማን ራይትስ ዎች ሞት ዜጋታት ኣብ ኩሉ ኩነታት ዘይድገፍ እዩ ብሰንኪ ባህርያዊ ጭካነ ዝግበር ፍርዲ ሞት እውን ዝኹነን እዩ ኢሉ ዝኣምን እንትኾን ስዑድ ዓረብ ንመቕጻዕቲ ሞት ምጥቃም ምስቲ ንነብሲ ወከፍ ወዲ ሰብ ዘለዎ ባህርያዊ ብሂወት ናይ ምንባር መሰል ዝቃረን ብምዃኑ ደው ክብል ይግባእ ይብል። ኣብ 2025 ምስ ዕፀ ፋርስ ዝተኣሰሩ ቀታሊ ዘይኮኑ ገበናት እቶም 68 ሚእታዊ ዝተረኸቡ ካብ ቅትለት ስዑድ ዓረብ ከም ዝኾኑን ጉጅለ ስራሕ ሕቡራት ሃገራት ኣብ ኢድ ወነናዊ ማእሰርቲ ምስ ዕፀ ፋርስ ዝተኣሰር ገበናት ምቕታል ምስ ዓለም ለኻዊ ሕጊ ሰብኣዊ መሰላት ዘይቃዶን ካብ ስፍሓት ናይቶም ኣዝዮም ከበድቲ ገበናት ወጻኢ ምዃኑን ብምርጋጽ ንኣሰራርሓ ስዑድ ዓረብ ክኹንን ከም ዝኽኣለት ጸብጻብ ሓቢሮም። እንተኾነ ንግስነት እታ ዓረባዊት ሃገር ነዚ ድፊት እዚ ጸማም እዝኒ ዝሃበት እያ ትመስል። ብኣማይ ተሽሓት ዝቑጸሩ ኢትዮጵያውያን ኣብ ስዑድ ዓረብ ይነብሩን ይሰርሑን ኣሎም። ብዙሓት ብቁጠባዊ ምኽንያትን ፖለቲካዊ ቅልውላውን ክስደዱ ከለዉ ኣብዚ ቀረባ እዋን ኣብ ሰሜን ኢትዮጵያ ብዝተረኣየ ደማዊ ዕጥቃዊ ግጭት ሓዊሱ ብዙሓት ካብ ከቢድ ግህሰት ሰብኣዊ መሰል ብመንግስቶም ሃዲሞም እዮም ናብ ገመድ ንጉስ ስዑድ ዓረብ ዝኣትዉ ዘለዉ ይብል ጸብጻብ። ሂዩማን ራይትስ ዎች ንዓመታት ኣብ ልዕሊ ተመሳሳሊ መንገዲ ዝኸዱ ስደተኛታት ስዑድ ዓረብ ዝፍጽሞ ዘሎ ሰፊሕ ምግሃዝ ሰብኣዊ መሰላት ሰኒደ እየ ዝበለ እንትኾን ኣብ ስዑድ ዓረብ ኣብ ዝሕዝን መዳጎንታት ዘለዉ ስደተኛታት ሓድሽ ተሪኦ ዘይኮነስ ንነዊሕ እዋን ዝጸንሐ ጸገም ክብል ሂዩማን ራይትስ ዎች ሓቢሩ። ኣብ 2023 ከም ግሪጎርያን ኣቆጻጽራ ሂዩማን ራይትስ ዎች ሓለውቲ ዶባት ስዑድ ዓረብ ብውሑድ ኣማይት ኢትዮጵያውያን ስደተኛታትን ሓትት ዕቑባን ንዶብ የመንን ስዑድ ዓረብን ክሰግሩ ዝፈተኑ ከም ዝተቐተሉ መረዳእታ ኣለኒ ዝበለት ትካል እዚ ድማ ከም ኣካል ናይቲ መንግስቲ ስዑድ ዓረብ ስደተኛታት ንምቕታል ዝኽተሎ ዘሎ ፖሊሲ እንተተፈጺሙ ገበን ኣንጻር ሰብኣውነት ክኸውን እዩ ክብል ጠንቂቑ። ስዑድ ዓረብ ነቲ ኣብ ልዕሊ ኢትዮጵያውያን ስደተኛታት ዝህቦ ዘሎ ናይ ሞት መቕጻዕቲ ብቕልጡፍ ክትስርዞን ምስ ዓለም ለኻዊ ግዴታ ስዑድ ዓረብ ዝሰማማዕ ኩሉ ፍርዲ ክትምርምሮን እንኮላይ ውዕል ሕቡራት ሃገራት አንጻር ስቃያትን ካልእ ጨካን ኢሰብኣዊ ወይ ዘዋርድ ኣተሓዛ ወይ መቕጻዕቲ እስራትን ክትፍትሾን ጸቕጥታት ይሓድረላ ኣሎ። ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢትዮጵያ ናብ ስዑድ ዓረብ ዝርከቡ ወከልቱን ብህፁፅ ምስ ሰብ መዚ ስዑድ ዓረብ ብምዝራብ ኣብ ፈትሊ ሞትን ህይወትን ደቂ ሰብ ኢድ ብምእታውን ተዋሓደ ዜጋታቶም ቁልጡፍ ቆንስላዊ ሓገዝ ክረኽቡ ክገብሩ ይግባእ ይብል ሂዩማን ራይትስ ዎች ኣብ ጸብጻቡ። መንግስታት ብህፁፅ ንሰበስልጣን ልኡል ወራስ መሐመድ ቢን ሳልማን ነዚ ቅትለታት ደው ከብሉን ናይቶም ተመሳሳሊ ዕጫ ጽቡይ ካልኦት 10ታት ሰባት ፍርዲ
ክቅይሩን ፀቕጢ ክገብሩ ይግባእ ዝበለ ድማ ላዕለዋይ ተመራማሪ ስዑድ ዓረብ ኣብ ሂውማን ራይትስ ዎች ጆሺ ምዃኑ ኣብቲ ጸብጻብ ተመላኺተሎም እዞም ንሞት ዝተፈረዶም መብዛሕትኦም ወገናት እዚኦም ብሰንኪ ዝነበረን ዘሎን ወጥሪ ማእኸላይ መንግስትን ውድብ ሕወሓትን ፈሪሖም ዝኸዱን ተኣሲሮም ሞት ፍርዲ ጽበዮም ዘሎን ምዃኑ ካብቲ ሂውማን ራይትስ ዎች ዘውፅኦ ጸብጻብ ምርዳእ ዋላ እንተተኻለም እቲ ካብዚ ዝኸፍአ ዝመስል ዘሎ ኣብ ምድሪ ትግራይን ኣዲስ ኣበባን ስማዕ ዘሎ ካልእ ዝርጎስጓስ ኩናት ድማ መንቀሊ ዝማዓት ናይ ምዃን ዕድል ኣለዎም እዞም ሓይልታት እቲ ሓደ ነቲ ካልእ ህላውና ኣብ መቓብር ጀኖሳይደር መንግስቲ ስርዓት ብልጽግና ይረጋገጽ እንትብል እቲ ካልእ ነቲ ሓደ ድማ ብዘይ ኩናት ዘይነብር ሽፍታ ናብ ምብሃሃል ተሰጋጊሮም ኣብ ኣፍ ደገ ተኽዙ ምህላዎም ዕፃ እቶም ኣብ ቤት ማእሰርቲ ዘለዉ ዜጋታት ጥራይ ዘይኮነም ዕድል እቲ ሕዚ ኣብ ምድሪ ትግራይ ዘሎ መንእሰይ እውን ዘተሓሳስብ ክኸውን ገይርዎ ኣሎም በብወገኖም ዘሎ ፀሓይ ዝወቕዖ ምድላው ኩናት ጠላዕ ናይ ሚድያ ውግእን ርኡይ ዲፕሎማስያዊ መጠንቀቕታን እዞም ሓይልታት ፕሪቶርያ ቀዲዶም ናብ ድፋዕ ውግእ የምርሑ ከም ዘለዉ ንዝርኢ ኩሉ ኣብ ልዕሊ ወለዶታት ዘንጸላለዋ ሓደጋ የስግኦን የፍርሖን ሎባዋ ቲቢኤስን ባህገ ህዝብታትን ካብ ድሕሪ ውግእ ቅድሚ ውግእ ተዛተዩ ዝብል እዩ በዚ ድማ ስደት ይተርፍ ማሕነቕቲ ዜጋታት እውን ከምኡ ሰላም ንትግራይ ዜና ወጻኢ سعود عرب أب قيح بحرن وشمت إدنن زركبا شمونت هاجرات أب حدا بمترناف حدش وساخي محزنة ستا بحر كم زت عاشت تجلسهم كابتن شمونت هاجرات اتن حموشة جبسي سودان جيبوتي إرتران سوماليان تخنا تزغر بمحزنة سعود عرب يوردانوس يمن زحقوا في تباهلو منستر مكلخال سعود عرب أب زوز أو مجلسي أتكيدان أب مونغو أيح بحري زدوا بهاجرات موهاد نمت نخارن علم لخاو مسمرات بحري مسمرات نقدن ساعات كمون حبراوي ربحات بحري نمحلاو زعلم مخانو جلسو أزكيدان أب تيزوبا وطري ناس خبز خدول زلوان نقداو مراقب مزبع أب زراء الواني تفتسي مزلو أتكيدان نتي باستراتيجيك أجد دستي زخون هاجرات أيح بحري فلاد ما نمحنو قطعة باب المندبن وشمت إيرن شفن خوينو أستات عسر تخلت ميتاو نقد عالم زحال فلو مسمر ما مخانو زي فلاتيو أت مسمر نهاجرات أوروبا إسيان أفريقيا زراخ مسمر بمخان قولح تعبيت هاجرات عالم زي عالبويو السعر زي سعر عرب هاجرات أفريقيا بالسفعن زعامو حدش مع قفزت تابحر المدخل زعالم مخانو تقليسو زي حدش قال كدان سممعن لوت أن وتدرات زكاة توني تبحلو هذه عبر قرن أفريقيا نزهلو بوليتيكان تتان بالعلم متأن نزول مخانو تعذبتي قلصو أب معراب غريك تنتاويت كتما آتينس زقاتم بارع چاكا نموحاس ناي ماي دقف أب زقبرا زنبرا خلطة مدفعات حو هليكوبترات خالق حادقا مقدامو تقليسو تان هليكوبترات ننو على بمقجعون بزفترة خالق حادقا خلطة سبات كموت كم زخالو تقليسو كابتوم أبتي بارع زنبرو 4 سبات أتوم خلطة بقصبات كموتون كولو أتوم خالو دما حكمنا تغيرلهم بيهوت كم زلون سب مزت عاد قليسهم تحدقا بورتو نفاسن أبتي كباوي بستفترة تكن زتفترة خوينو أزيد ما نتخباوي مولو بمولو كشفونو كم زخالة تقليسو مع بالمقوتن حدقا بارعنا أب غريكن خالو تهاجرات ما خلاي بحرن باش حز قصر سبات كاب غزوم كفنا قولو مخنيات خوينو لو تباهلو أب قرب أوان أب أوروبا استرعى العلاقة المقوت باش حز قصر فرنساوان كموت مخنيات كم زخونا زكاريو أب موداتا TBS TV أب موداتا TBS TV نابا أير كابزوس العلت جميرو كساب زعلت ببورحو حدش نايت قرة أنفت الناقرسة زيناتات المدباتون أب زمرس أخرنا عفريم إننا فنو متيلو أبزي حزنا زلنا ورحي حمل دماغ عند تقرة تكالنا أب مهدا وطري وي ديسكاليشن زرهبة خوني زيو فولي نايت قرة أنفت زي بالسعر تحستو كنا العلينا تخطاتي لنا مالس حزب تقرأ عقل استواتاتني يترفدنا إيكونومي نايسو أغنتات كتزتي يلا بعلن وعلو أبزي كارلو زي الدما بسألو معرفة هذا النينا سلازي زي حد الرودما خوني خيلي إيكونومي خمين نحاول نخيلي حد مليون هزبي نحن شاي كلامتي أبشن دابز نورلو نحنا قنت أنا وكالينا كم زي مسألة جزي فطرنا زنارا عبدتات بتحزن نحنا وصحنا زنينا معرف نايري كبر سرحتي نايري كونستراكشن سرحتي نايري ريهابيتيشن سرحتي زسرحوا حل جزء نيو وزي بفلاي دما زمن تكنولوجي سلا زغونه ناي بزحات عبدات ناي جيرمان كوني ناي كوريا كوني كل خري خلنا او نحنا قالوا لنا ناي مجمريا معرف 160 بليون يو ديماند زغبر اسكا حزم من سرخه ነገር የለ ስለዚህ ናይ ውሽጥና ዝን ይሄ ነገር በሐሳብና ሓደ እንተ ዘይመጽና ነናይ ውልቅና ዝን ኢንተረስት ናይ ውልቅና أجندة غيرنا أمنا هيزو تقرأ يعني حوار صراحة تزي سرحنا
ትግራይ ክሓወይ ይኽእል እንዲያም ብዝገደደ እናተበታተነ ዝኸይድ እዩ ስለዚ መጀመርያ ዞዝኒ ሓሰብ ካብ ዝኾነ ይኹን ኢኮኖሚ እንድሕር ኮይና ብኢኮኖሚ ጀሚርና ብኢኮኖሚ ክንውዳእ ኣለና ፖለቲካዊ ጉዳይ እንድሕር ኮይና ብፖለቲካ ጀሚራ ብፖለቲካ ክትውዳእ ክትክእል ኣላ ማሕበራዊ እንድሕር ኮይና ብማሕበራዊ ጀሚራ ብማሕበራዊ ክትውዳእ ክትክእል ኣላ ኣዋና ዘጋጥመና ዘሎ ግን ኢኮኖሚ ኢልካ ተኣቱ ብድሕሪኡ ገለ ተሓውሰሉ ይብከን ስለዚ ኣብ ትግራይ ካብዚ ብክለት እዚ ወፂና ኣብ ሓሳብ ተኣኪብና ዓድና ከመይ ጌርና ንሃንፅ ብኢኮኖሚ ተዘይተለዊጥና ድማ ንሕና ድምፂ ክህልወና ይኽእል ኣብ ትግራይ ሰብ ናብ ስደት ዝኸደሉ ዝተፈላለዩ ሚድያ ሪኢኹም ኣብ 2016 56,000 መንእሰይ ናብ ስደት ከይዱ ኣብ ትግራይ መማረፅ ስለዘየለ ይኸይዱ ኣብ ትግራይ ምዕሩይን ምቹ ባይታን ስለዘየለ ይኸይዱ ክቡራትን ክቡራንን ዜናታትና ክትከታተሉ ወጸናሕኩም ይመስል ነይሩ ምስ ተረፉ ካልኦት ምድላዋት ቤስ ሓቢርኩምና ጽንሑ ሰላም